ሰላም ሰላም ኩራት ተከታተልቲ እነሆ ከም መጠው ከም ዝረአኹም ሞዝ ተፈላለዩ ናይ ሶሻል ሚዲያ ሰባሲ በዘምፃኹልኩም ዝተፈላለዩ ቪድዮታት ሒዘ መፅእ ኣለኹ እነሆ ንሎማዓንቲ ኩላይ ከምቲ ልሙድ ንዓኹም የስሑቕ የዝናንዩ ፋሕፍንጭ ሕብሉ ዝወድኩም ዝተፈላለዩ መደባት ሒዘልኩም መፅእ ኣለኹ በዞም መደባት ሕጉሳት ከም እትኾኑ ተስፋ እንዳገበርኩ መፅእ ሰመእተው ርኢኹም ኣለኹም ደስ ብዙሕ ነገር ተሓጒስኩም ስሒቕኩም ምናም እትኾኑ ዝብል ተስፋ ኣለኒ ናይ ሎም ዓንቲ ፕሮግራማት ይኩላይ ካብቲ ኣብ መእተው ዝረአኹሞ ፍልይ ዝበለ ነገራት ኣይኮኑም በቃ ጀስት ምስ ተመሳሰልቲ ኮይኖም ግን ዝተፈላለየ ሓሳባት ዘለዎ በቶም ሓሳባት ሶም ከዓ ዝተፈላለየ ምይይጥ እንዳሃብና ክሳብ ናይ መወዳእታ ፕሮግራምና ሓቢርኩም ንክትፀንሑ ብትሕትና እናተላበኹ ናብዚ ቀዳማይ ፕሮግራምና ንክድ ቀዳማይ ፕሮግራምና ወዲ ሓጂ ፕሬዚደንት ግበርኒ ይብል ኣሎ እዛ ፕሬዚደንት ነትሲ ይደሊአ እየ ኣነ 12 ዓመት ጥራይ ገዚአ ካብኡን ላዕሊ ከዓ ኣይገዝአኩምን 12 ዓመት ንባዕሉ ብጣዕሚ ዝበዝሐኒ እንዳበለ ይርከብ እስኪ ናብ ወዲ ሓጂ ንቐፅል ክቡር ብረዚደንቲ ሰምዖን እንተለኻ እቲ ኮበራታችን ዕድመ ይሃበላችን ወላ ዕድመ ይለከመላችን ዕድመ ናይ ኣቦታታትና እውን ስኢና 30 ዓመት ዝተሓጎሰላ ሃገር ኣይኮነ 30 ዓመት እጅ ክቡር ፕረዚደንት ከብርየካ ኣነ ከብርየካ ወላሂ ኣነ ሓይሽካ ባ ወላሂ ኣነ ቁርምታ ንገበርኩ ሃገር ንሕዘ ኣለኹ እቲ ሰብ ምእንቲ ዓመታት ከም መጀመርታ ዝገብራ ቅዋም እዩ ቅዋም ብናተይ ንዓይ ዝጥዕም የሰርሑ ክቡር ፕረዚደንቲ ጀረናል ወዲ ሓጂ 12 ዓመት ክመርሕ ድሕሪኡ እቲ ናይ መሪሕነት ክርአ እናበልኩ ግን ክሰርሕ ኣለኒ ሃገር ህዝቢ ኤርትራሲ ካሓጉሶም ደቁ ከዘክሮን የብሉን ወዲኻ ኣነ የክብሎ ኣለኒ ክሰርሓሉ ክደኽመሉ ኣለኒ ዘድል ነገራት ክገብረሉ ክሰርቕ ከ ኣለኒ ማለት እዩታ ምስራቅ ኣይትርፍና ምስራቅ ዘይሰርቕ ፕረዚደንቲ የለን ክሰርቅ ኣለኒ ንኣብነት 2 ሚሊዮን ተሰሪቀ እተ ሚሊዮን ከዓ ንህዝቢ ኤርትራ ይሂባ ትርድር ኣለኹ ግደፍ ወዲ ሓጂ እንታይ ዝኾን ስርቂ እንታይ 2 ሚሊዮን 3 ሚሊዮን ኢልካ ስርቂ ተገልግል ትኾንካ ብሓቂ ገልግል 12 ዓመት ከዓ ምራሕ ካብኡ ውጭ ግን 2 ሚሊዮን ሰሪቀ 2 ሚሊዮን 1 ሚሊዮን ንህዝቢ 1 ሚሊዮን ናብ ጅባይ ገለ ዝበሃል ሳይንስ ይሰርሕን ሰብ ኩላይ ኣይመርፀካን ምርጫኻ ማለት ናይ መረፃ ካርድካ ፌል ይገብረሉ ናይ መረፃ ካርድካ ኣስተኻኽል ከምዚ ገይርካ ይኮን መረፃ ክትወደር ትኽእል እና ናይ መረፃ ካርድካ ኣስተኻኽል እንደበልኩ ንቐፅል እስኪ ናብ ናይ ወዲ ሓጂ 2 ሚሊዮን ኣብ ጅባ 5 ሚሊዮን ህዝቢ ኤርትራ ፍርቂ ኣነ ሓደ እየ ወን ፕረዚደንት እሺ ክቡራት ተከታተልቲ ቀፂልና ንረክቦ ቪድዮ ከዓ ናይ መንክር ይኸውን ኣሎ መንክር ማለት ጀስት ብዙሕ ግዜ ብቀልዲ ብኮሜዲታት ንፈልጦ ወዲ እዩ ሕጂ ከዓ ካብ ዝኾነት ኮሜዲ ቅንጭበ ቢለ ዘምፀኽዎ ወይ ከዓ ኣንእሰ ቢለ ቆሪፀ ዘምፀኽዎ እንትኒሃ ነዛ ሕርማ እዚኣ ካባይን ላዕሊ ወደይ ትረክብን ካባይን ላዕሊ መልክዑ ወደይ የለን እናበለ ኣጠቃጠባ እዩ ዝርከብ ወይከዓ እንዳ ጀንጀና እዩ ዝርከብ እስኪ ናብ መንክር ወዲ ንቀፅል መንክር ናብዚ ቀፅል ይለካ ኣሎ ናይ ሕማመይ ከመይ ቀኒኸ ከመይ ውዒልክ ገለመለ ኣብቲ ትዓይኒ ኣብቲ ኣዛራርባ ከገለመለ ከምዝብዳርባ እናኸደ እምበር ኣብቲ ምኸላ ገላ ከይንስእ እምበር ተመልክዕ ከገለ ኮኪፉ ኣለዎ ገለ ዓይነት ገዚዝ ከምዝሓሰብካ ማዕፅ ከይተክተስ ብዛዕባ ዓረዛረቡ ድበሃል ንዓይቲ ምን ዝሓሰብካ ብጣዕሚ ኣድኒቐክ ሰብ ዓቕሙ ክሓስብ ኣለዎ ልዕሊ ዓቕሙ ገለስ ክሓስብ ይብሉን ገዚያ ግን ኣድኒቐክ ሰሚዕካ ኣነ ግን ክተሓስብኒ ገለስ ኣፍጢልክ ኣለኹ ዝኾነ ከምዚ ነብሰ መትሓት ገለመለ ክስማዓክ ይብሉ ወተማዓበት ኣሓስበካ ሓሳስበካ ኮይልካ እ እምቢ ክትሓስብኒ ይክብለኩ ኣለኹ ኣተማዓበት ይ ኣሓስበካ ሓሳስበካ ኮይልካ እ በፍንጫ ትሓስብኒ ኣብተኩም ከዓ ይዛረበን ኣይሓስበካኒ እምሕሰ ኣይ መንክር ሓወይ ዘይተርፈካ ኣይሓስበካ ኣይሓሳስበካ ኢላ ትከላ በቃ ቅበፃ ንዓኸ መዓዝ ዝሓሰብካ ጓላት እኒ መዓዝ ዝሓሰብካ ሕርማታት እኒ ናብዘን ሕርማታት እዚ እንተተኸይዲ ዝሕሸካ እዛ ጓል እዚኣ ንዓኸ ትኾነካ ይመስለን ንስክ ሓቢርና ንርአዩ ዚ ቪድዮ ንብለኩሎ ኣይሓስበካ እወይ ንመጀመርታ ንሃብታም ትዳፈር ጓል ኣለኹ
أنا زعري عمليت خا قدرنا يوصيني إس كي حايرنا نري قدم ديس كارت أنا بس كم هذا اللي بعري شيء ترأي بالبوليس انت حل حريد لكم التي ينبرز علي انا السمعي مثلا حدا كان يزخنا انتنيني اشي خمس دبلكم ابز قلت الفيديو خا نشكاكر مالتي انه قتلنا نروحو فيديو خا امونغو كلتا سواين سويت زغبرني جست متهلخ يقول انا متهلخ تزولي زقلن مغنياتو تهالا لي هون بقى نسا ما يتقصو زخنا فيكي سرح حسام زخنا تريكات غير من عم كومطات يمصرح زلو احرر كع تهلا ليه كذي كونه تسمع مع خان تساني خان تفقير كاني قلنا اليوم كسنة تتجسس مخانو جست ردوي مغني هذا مفقر المخمزي غيره أنتن نابه اللي خاطيه مني أسكن أيه اللي خم كونه ذاتك حبيرا أسكن رأيو نابز فيديو نغلسل انه عملتو فيديو خمس نقلكم يا فقرم دسيبل فقرم اغنينا فقرم يا ويزلغ لكم يا خوي زغل قال لي منهم كبلي كلن كم زدول خانا زغلت الفيديو نستقاقر لكم اللهم عليك انه غزيلا نروحو فيديو خا مونغو ادريسين زعما حريت زي انا زغورو جست نعرفكم كو زخنا نغغري نس بتغري نس بمحري ابز حلف فيديو خلي لكم نيره منهم كره دي قالوا لو ما عند غلي بتمنجد سيم زغلت زلو منهم تمحايش نغري لن
يا أونجدي أدريس حاوي يا كارلو منهم كبلي كاي كيلن نعم حرني بتعم يا شقيرات كذا لا أسكننا يلوم عن تفيدي خا حبيرنا من رأيه أني ستاوي ويا كومنت إدريس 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 يعني زناش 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 روكيت روكيت أي إدريس إدريس يا وكم ذات اللي وزل لهم مسكين سبي يا كم مسكين نتستل عليه كم من مزيت ردو طول زل أنا قال بقى تحقوا سيفين تحت تحت في الصح صحي زل زل بقى كم في الصحي صراحة خلينا قري ولا نغلط لسك نبز فيديو ملك اسك حبيبي انا غلطت لنصون وين يقوم فل الله كم جبنا جبات فلحه تقوم فل ها قوم فل فل سيل جبنا بوله ولكن نو جبنا انت بقى جبنا نو يا انت بشمكي او تشاين كو انا بس اقامكم سباي سبحان الله وي هجي يقوم فل الله ودم لك والله تطايق ابري هلم من لكم اترداكم من حاله ادري كان قرنا حليفه كيتم يقوم فل الله كيف يبرن لك هنا يستعلى الله ذاكير لك أولي لا تتكلم لما قمت فل شو عطلتنا البعام بس يحلى يحوى دو كله ترقمان قال لنا زي وا ويه ناتي بقى مقومكو على سبلا لينك قال أنت سبلا أنت إثناء أربعة عشر قرية مكبب الله أنت أنا يلم يلم أوريس أوريس شكر شو ماي يتبقى بجو يتدرقمو أهلا فكران تصوي ويه أنا خبرات تخطاتلتي بزوم زرعكم من فيديو تات كم استزنانكم كم استهدسكم كم استفسحكم باح فنجح خمزولكم ما تسفي قبل لو ما عند حيزولكم قريبا نوركو فيديو تات زوم سوري مسلو نا يوتيوب شانالي كم زناقركم كي بي فانها ببهال كي بي فانها بحدش نا يوتيوب شانالي استفاليو رياكشن فيديو تات نقزي حيزولكم يقرب الله أبكت سألقين زحاشو فيديو تات ويكا تنكر زبالة حساب زلو من عامنا نعي مسحف ريفيجين اللو مالت ريفيوز قبار كاب استفال عليو محفر الميدياتات استفال عليو عدن نغطنا قرم تزنقون فيديو تات من عامنا اللو توم فيديو تات سوم كا ايدي تنداغوركون قد سالي حزولكم خمز مس تسفاي قبل انو زا چانل كا حداش يا خمزولكوكم لايك شير سابسكرايب كاواكم اي فاليني حساب استيهيت ويكا حساب رئيدو تليكم كا كومنت بوكس ندوردكم حسابكم مكافولين مغنياتو انا نخم حيش انا بزا حيش بوتا نخلصح ناتكم حساب نعي جست مقبس لزخون انو مالاتي لو ما عانت نورلنا بروغرام نزوم زرعكم ممي مسلو تينكيو كي بي فان هاب لايك شير سابسكرايب قوارو